بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين كبران بكريستوس رحواتين حتين لومون بتسقاق زيابهر أبزني علتو نايد حرفاسي كازلو أستنتوننا نقصلالنا نلومون إن مهارو تمهرتي تنساء كريستوس نسب زمصو نبار سلام زبليو تنساء كريستوس نود سب زمصو نباري سلام زبليو كريستوس نابز مدرزي زمصالو علامه كلاتنا خم نفلطو ولس باولوسن امناي تيموثيوس مدوخت تقيسو خمزلو كل سب كدحنن نافلطت حقي من تكمصني نحنا ون يبل حواريا باولوس نايزي دحنتزن نايزي فلطت حق زنكا حواريات كوينا كنبسرو تشمنا نابلخا تلوكو يغلص نا يسوس تلوكو ابتي معرف سوسان حدنا إساياس زلو ونطقعات حراخوت ندخاتات طبقا خخون اسرات كفتح حريت عامات እግዚአብሔር ለአخن ዝبلو دغيمون اب ኢሳይያስ ክሰማዕናይ ምዕራፍ 10 ሓደ ካብ 2 ስጋብ 7 ዘለኻ ህፃን ከም ዝውለድ እዚ ህፃን ዝምስ መጻኻኒ እቲ ጸልማ ዝነበረ ህዝቢ ብርሃን ከም ዝርኢ ኣብ ደበንገረ ዝነበረኻ በሐቅ ብርሃን ፀሐይ ከም ዝወጻሉ ከምኡን እዚ ህፃን እዚ ኣብ መንኮቡ በትረ መንግስት ሒዞ ከም ዝመጽእ ناي سلام نجوس تبهيلوخا أبت زمن منجستوخا زل عالم سلام كم زخون ناي لدتون ناي الكبري داغماي مسعاتون زملكت تقصي ايو نزي مسألة بمقبار بعد نلومي تنساء كريستوس أبعلى تفاسيكا سلزلنا كريستوس كا سلامنا سلزخونه نتيز نبرنا مسجزي أبهر أبونا ناي فللي مندق أفريسو لأن تخلت سلام زجبرن مسجزا رسن مسجزي أبهر أبون زعرق الناس سلزخونه قصيلنا نستنتنو زلنا يتنساء برخات حد خابو سلام ايو امبار እግዚአብሔር ንደቀሰብ ዝለገሶ ዝለዓለ ህያብ ድሕሪ ህይወት ቀጽል ዝመጽእ ሰላም ሰላም በቀዳምነት እንታዩ ዘርኤና እንተራኢልና ሓቲትና ሰላም መንነት አምላኽ መግለጺ ኣብ ጸሎታትና ሰሚዕና እንተዳ ኮይና ኦ ንጉሰ ሰላም ሰላም ኢየሱስ ክርስቶስ ሰላም ከሃብና ሰላም ካብዕልና ጽናዓልና ዝብል ጸጽጸኒሕና ኣብ ቅዳሴ ንጽልዮ ጸሎት ሰላም ናይቲ ሕያው አምላኽ መግለጺ ስለዝኾነ እዩ بمسارة مصحف مسافنتي شاي معرف قصر 24 كا እግዚአብሔር ማለት ሰላም ማለት ይብላ እግዚአብሔር ማለት ሰላም ማለት እዩ ልክ ምስቲና ኢሳይያስ ዝሳማዕ ማለት እዩ በዘመነ መንግስቱ ሰላም ክኸውን ነቶም ጨቆንቲ ገዛእቲ ኃይልታት ጸልማት ሙልአታቶም ነዓታቶም በአታቶም ሰጨቆን ህዝቢ አርዑት ካብ ክሳዶም አውሪዱ ሰላማዊ አምላኽ ሙኻኑ ናይ ሰላም አምላኽ ናይ ድሕነት አምላኽ ናይ ፈውስ አምላኽ ናይ በረኸት አምላኽ ናይ መጽነና አምላኽ ሙኻኑ ከርእዮም እዩ ተባሂሉ ተጻሕፈሉ እግዚአብሔር ማለት ሰላም ማለት እዩ ናይ ክብር አምላኽ ነጸብራቕ ዝኾነ ስነ ፍጥረት በሙሉውን ንሰላም ሃረሪ ዝብል ህፃናት አቦታት አዴታት አበይቲ ንኣሽቱ እንስሳታት ተፈጥሮ በሙሉቲ ኢኮሎጂ بسلام كنبر يزدلي مخنياتو እግዚአብሔር እትዝፈጠሮ ናይ ሰላም አምላኽ ስለዝኾነ አምላኽ ንኹሉ ህሉ ስለዝገበረን ስለዝፈጠረን ከ መላእ ፍጥረት ብኹሉ ወገናቱ ነተሰናይ ዝኾነ ናይ እግዚአብሔር ተሰማሚዑ ክነብር ወይ ከ አቡ መልአት ክረክብ እዩ ሃንቀው ዝብል ኩሉ ፍጥረት ንዓኻ ሃንቀው ይብላሉ ተባሂሉ ከም ዝተጻሕፈ ንእግዚአብሔር ሓደ ካብቲ ሃንቀው ንብለሉ ብሰላም ክነብር ስለስተደልየሉ سلام زتكلن زمعبلن حواتين حاتين أما نقول وكف سبن أملاخن أبزهلو كأننا صدقي زسفنلو قدام أي درجة ركب ስለዚህ قنع سلام كهل زغل ويكا ملء سلام كل زغل أما نقول እግዚአብሔርን ደቀ ሰብን ዘሎ قنع ትክክል ዝኾነ ጽድቅ ዝሰፈነሉ ركب من ዝህሉ ስለዚህ ሰብን እግዚአብሔርን ሰናይ ዝኾነ ركب ኣለዎም ተራ ኮይኖም ሰቡን ብኡ መጠን ምስኡ ዘሎ ሰብ ሰናይ ركب ኣለዎም ተራ ኮይኖም حقኛ ሰላም ናይ እግዚአብሔር ሰፊኑ ኸም ዘሎ ነርዳ ማለት እዩ
ودسب نتي تأزاز أملاخ بزلوت اللو متن كون إلو كفرصو بزحق أنلو تكبر علم عم فساس دمن أفللين ودغن እግዚአብሔር ቋም ተፈጥሮ ሰላማዊ አምላክ ኮይኑ ንኹሉ ሰላም ገይሩ ንዝፈጠሮ ሁሉ ጽቡቅ ምዃኑ ዝረአየ በጸጋን ክብርን ሸሊሙን ወድ ሰብ ፈጢሩ ንኹሉ ግርማ ተፈጥሮ ኸአ ዝሸለመ አምላክ በኸምዝ መልክዕ ኳን ተቀረበና ሰባት ግን ሕግ እግዚአብሔር ለዊጦም አንጻር እግዚአብሔር ተላዒሎም ማለት እዩ በተግባራቶም ከአ ንድሌታቶም እናፈጸሙ ስለዝኸዱ ኣብ ዓለም ደምን መፍሳስ ፍልሊን ዝተራእየሉ ምኽንያት ወድ ሰብ በዓል ብዞምጾ ጸገም ዳእምበር ኣብ እግዚአብሔር ጸገም ዝበሃል የልቦም أما سبات زجبر كونه كل محبرة وركبات تابزي عالم زندر يزلنا بمسألة زفترة عصرت تشعته عمس إنقف عن زرائي له كونه زخول لهم عالمنا نعزب وزلنا كونتات نايستفل عليه حجرات نايستفل عليه عرتات كونتات انتلارين يا أخينا عمس ود سب إيوه نايم جبات نايم عماس أبي على خالوت نايم تسع نخالوت كما خا كبر زلهم سبات غير كان نايزي مرأي رجيت كان نايم منبر قبل علم موتان كوف مبال نزقت الكايوم أبتحت قرقان منبر نزيتا زعمسلو كاب سبعوي تفطرو دخامنتن كاب تأزاز جزي أبهر وص زبالة أجباب سلز مسأيو نزي كنا تاتب عالمنا تفت إرزالله سلام قبر عمسن بحنسا كركباي كلاني سلام قبر عمسن بحنسا كركباي كلان عمس أبزلوا أملا خابو خلو أي كلني أبزينا موائل قدام زينا موائل عسران كلتن رغبنا خلينا تقصدي شو من تتشعته قدام زينا موائل معرف عسران كلتن شو من تتشعته عمس أبزلوا أملاخ أبو خلو أيكلني فتحي أبز قدللو أملاخ أبو خلو أيكلني ودسم مسلو أفترق صلو زي أبير أبو خلو أيكلني سبات أبتحتي سبات أتيوم بجزءات أمرير مجزءات أبز هلولو جزء أبو تخبابة السلام يلبون مخنيات السر كابتت إزاز جزء أبير وسعي زجبرو كل الأوقات بملو نادي أبولوس السرارحة ويك أنا سيطان بملو مساعان أنتو زجبرو نايتس الماتوي السرارحة سلزخونه سلام كمت أيكني كريستوس نزخبلين باركاس سمايز ورد الله هتس أنت ولدنا ودت واهبنا جزءاته أمن تايلوا أمم كبو حيال أملاخ برتع مكار نبلخا أتي زمت أملاخ سلاماوي سلام زسفن أملاخ مخانو مخنيات الشمو بعلو زي أبير سلام سلزخونه مالتي بناي كل اسم صحاب جلسات سلام مالت وق زي مهلا وترح يكون كني سلام مالت وق سلستقارة ساي يكون كني أوز خيديو تاي مالتي سلام مالت ملأت هيوت مالتي أم ملأت هيوت كأ تتصابقو حما تكبر كفاءات مقومصات مسلسل مرقات زبهل كونتات أي كهلوني مالتي ملأت هيوت أبولي كدان زركب ناي سلام قال تسفى تفصاميتو أب كريستوس ترائي مالتي سلازي إتي كتيرو هزبي كتصليو زصنحه كحاسبو زصنحه بملؤو فتصامي نايت سلام كوينو زمصه ኢየሱስ ክርስቶስ እዩ ናይት ሰላም ፍጻሜ ኸአ ቅድም ሰቢኽዎ ድሓርካ ኣብ መስቀል ብደሙ አርኢና ማለት እዩ በትንሳኤው ኸ አርኢና አግሂዱልና ማለት እዩ ገብረ ሰላም በመስቀሉ ትንሳኤው አግሃደ ዝብልና ንዑ እዩ بحقون سلام كبهال كل حواتين حاتين تزلع على ناي مسيحاوي زمن مجلسي سلام مالت ناي مسيحاوي نايت مسيح نايت مدحني كريستوس زمن مجلسي إيو كمتي أب إساياس معرف عصرت حد السمعناه مالت سلازم نبتلايت أنتو قانقوا عبرايست أخن ملسن كوننا شالوم هبريم زبل شالوم زبل بعبرايستي من أتي ذا سمع من ملء سلام كان عنا فقري حدنت امرت سمرت مسترهوت كبر سب فتحولنت بمولو وزت أمري زقاز الشلام بحال كله بخمس نزخنا خاي مسوات قداسيتاتنا صولوتاتنا ترينا وين كم أف كريستوس دوس أنا برك قداموت قالت متان سلامنا أخذكم يخون سلامنا أخذكم يخون نهاورياتهم كله أبزاتكم من بيت مجمريان تايبلو سلام بلو تابيتي تي سلامكم تتقبلاتو سلام أملاح كسفنا أيو استبحلو للنسي لذا أبزم نفاسي كان نركب لنا كريستوس تنسى أموتاني الله خنا بسرن كلنا نحد حدنا سلام تاكل الله وإن كلنا سلام أملاح أوشتنا أكبابينا كم زنبر إلى نرد من هتوتر جزي خمسة زولتنا إنجليزاوي وريت حافينا عالمنا قريب الله زل على نسيو أوشت سلام زي بالسب سلام كجبر أي كلني وشت نجزي أبير زي تنكفو أوشت نجزي أبير بوتا زي بلو نجزي أبير زي تجزء سب سلام كهلو أي كلني مسكالوتن سلام كجبر أي كلني تازك على نجر ويرجيت وام كنبريو
ወይ ዓምጽጽሞም ክነብር እዩ ወይ ቀቲልዎም ክነብር እዩ ወይ እናሳረዶም ክነብር እዩ ወይ ከዓ ኩሉ ክፍኣት ኣብ ልዕሊኦም ፈጺሙ ጽቡቕ ከም ዝገበረ መሲሉ ናይ ተቆጻጻርነት መንፈስ ከርእዮም እዩ ተባሂሉ ከም ተጻሕፈ እዚ ነገራት እዩ ኣብ ሰባት ክፍጸም እንሪኦ ወትር ግዜ ስለዚ ሰላም ምልአት ዘስምዕ ትርጓሚኡ ፍጹምን ሙሉእን ትርጉም እዩ ዝገልጽ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 9:5 ከምኡውን ኣብ ሚክያስ 5:1-4 ናይቲ መሲሕ መንግስታዊ ግዝኣት ብርግጽ ሰላም ዝሰፈኖ መንግስቲ እዩ ዘመልክት ስለዚ እግዚአብሔር መንግስትነቱ ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ሰላም ዝሰፈኖ እዩ ሰባት እዮም ነቲ ሰላማዊ ዝኾነ ህይወት እግዚአብሔር ኣብዚ ምድሪ እዚ ብሓድነት ብጥምረት እዛ ምድርና እዚኣ እግዚአብሔር ዝሃበና ብሰላም ንኸይንነብራ ሰባት ብዲያብሎስ ተዓምጢጾም ንትእዛዝ እግዚአብሔር ጠውዮም ስለዝነብሩ ዘለው እዩ ዳእምበር እግዚአብሔር ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ግዝኣቱ ሰላም እዩ ሰላም ክሰፍን እዩ ድልየቱ ሰላመይ ይህበኩም ኣለኹ ሰላመይ እውን ኣሓድገልኩም ኣለኹ ያ ኣሓድገልኩም ኣለኹ ሓደ ነገር ግን ኣስተብህሉ እታ ኣነ ዝህበኩም ሰላም ዓለም ከምኡ ገይሩ ክህበኩም ኣይክእልን እዩ ስለዚ እቲ ናይ ኣምላኽ ሰላም ክሳብ ክንደይ ከም ዘዋፅእ እቲ ናይ ኣምላኽ ሰላም ናብ ዕርቂ ከም ዘምጽእ እቲ ናይ ኣምላኽ ሰላም ናይ ሓድሕድ ምትሕስሳብን ናይ ሓድሕድ ምትሕልላይን ናይ ሓድሕድ ፍትሕን ናይ ሓድሕድ ናጽነትን ናይ ሓድሕድ ምክብባርን ናይ ሓድሕድ ሓበራዊ ዕብየትን ትርጉም ከም ዘለዎ ኣጸቢቕና ክርድኦልና እዚ ኻልቲ ናይ ፋሲካ ምስጢር ንሱ እዩ ኢየሱስ መጀመርያ ካብ ሞት ምስተንሰ ሰላም ንዓኻትኩም ይኹን ከምቲ ኣቦይ ዝለኣኸኒ እልእኸኩም ኣለኹም እንታይ ማለት እዩ ከይድኩም ናይ ሰላም ኣበሰርቲ ኹኑ ንሰላም ተጣበቑ ንሰላም ጸዓሩ ኣፍልሊን በእስን ኣብ ቅርሕንትን ዝርከቡ ሰባት ይኹኑ መንግስታት ይኹኑ ዓለማት ይኹኑ ብዘየገድስ ኣጋርኩም ሰናይ ዜና ሰላም ዘበስራ ኮይነን ናብ ዕርቂ ዝመጻ ኣበሰርቲ ክትኮኑ እዚ ናይ ትንሳኤ በረኸት ህበኩም ኣለኹ ክብለና ስለዝድለይ እቲ ህያብ ሰላም ኣብ መንፈሳዊ ለበዋኡ ዝተነብረ ማሕተም ኣለዎ መፈለጥታ ኣለዎ እዛ መፈለጥታኻ እዛ ክብላ ፀናሕኩ ቃልያ ሰላም ይሓድገልኩም ኣለኹ ማለት ኣምላኻዊ ማሕተም እዩ ዮሐንስ 14:27 ከምኡውን እቲ ሰላም ንዓኻትኩም ኢሉ ንሃዋርያት ዝበሎምን ኣብ ነፍሲ ወከፍ ኣባይ ተኸይሎምን ሰላም ንዓኻትኩም ይኹን ክብሉን ከለው ዝኣተኹም ኣበይ ሰላም በሉ እዚ ኸ ማሕተም ናይ ኣምላኽ እዩ ንዘለዓለም ዓለም ዘይቅየር ቃል እዩ ክንብሎ ዝግባአና ክንለማመዶ እውን ዝግባአና ኣብ ውሽጥና ሰላም ተረጋጊጹ ንኻልኦት ሰላም ክንገብር ማለት እዩ ሰላም ክርስቶስ ክበሃል እንከሎ ብናይ ወንጌል ኣተሓሳስባ ብቐዳምነት ምስ እግዚኣብሔር ኣቦ ዝግበር ዕርቀ ሰላም እዩ ሰላም ክርስቶስ ኢልና ክንሓስብ ኮለና ሰላም ክርስቶስ ምስ ኩላኻትኩም ይኹን ክንብል ኮለና እቲ ትርጉሙ ወዲ ሰብ ምስ እግዚኣብሔር ኣቦ ዝገብሮ ዕርቀ ሰላም እዩ ዘመልክት እዚ ዝርከብ ከዓ በቲ ንተማሃርቱ ሕድር ዝተዋህቦም እዩ ኣብ ዝኣተኹማ ቤት ፈለማ ሰላም ነዛ ቤት እዚኣ ይኹን ሰላም ነዛ ሃገር እዚኣ ይኹን ሰላም ነዛ ገዳም እዚኣ ይኹን ሰላም ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ይኹን ሰላም ነዛ ዓለም እዚኣ ይኹን በሉ ሉቃስ 10:5 ከምኡውን ሮሜ 1:7 ስለዚ እዚ ኣዋጅ ዝተበገሰ ብክርስቶስ እዩ ስለምንታይ ክርስቶስ ኣበጊስዎ ናይ ሰላም መሰረት ንሱ ስለዝኾነ ናይ ህይወት መሰረት ንሱ ስለዝኾነ ናይ ድሕነት መሰረት ንሱ ስለዝኾነ ሓደጋ ኃጢአት ደምሳስ በደል መፍቀር ንስሓ ንሱ ስለዝኾነ ስለዚ እቲ ምንጭ ዝኾነ ኣምላኽ ሰላም ክብለና እንከሎ ዓለማት ሓያላት መንግስታት ይኹና ነፍሲ ወከፍ ሃገር ዝርከቡ መራሕቲ ዓሚቕ ትርጉሙ ክርድእዎ ኣለዎም እግዚኣብሔር ኣብዛ ምድሪ እዚኣ ንነፍሲ ወከፍ ሰብ ብሰላም ክነብር ዳ ኣይፈጢርዎ እምበር ሰላሙ ዝተዘርገ ብብኽያት ብሞት ብስደት بمأسرتي بدخنات بزي معبالة بخل استنفقو أبتحتي جزأت كوينو كنبر إجزابير مودو أيكونن هوري بقولش نجيرنا يبقلات يا معرف حموش تحدي بحرنت كنبر كريستوس حارة أو سينايمو داجي ما نمسب برعت بارنت كي قرن مخنياتو كريستوس بتنسأ عبلعلي موتن حاتياتن جزأت سيطاننا تحساسبون سلا زي تعوتي لنا كبرنا سميخ أزي ما نمسب كستبهلون كحسبون زلوا مستير ناي أملاخ أيو سلام كبهال نكلم بقى بقدامنات كم تزولكو مسك زي أبيهر أبو عرق سلام مراد مسك زي أبيهر أبو عرق سلام زجبر السبكة مسكالوت عرق سلام كجبر زت أجمع أيكون سلام سلام وش أنا خنا رجعوا تصلنا نفس وكف حزبي نفس وكف حجر نفس وكف علم نفس وكف مؤمن نفس وكف أماني زبها نايزقونا هايمانوت أماني يخون سلام وش تمس أملاخ كرجعوا تصلوا مسفت أريو إذن ترى الرجاجي تسوا بدل كجبر نحواتنا حاتو بدل كجبر نبيته سبو بدل نخجبر مسارحته بدل نخجبر نزخونا سب فطور زبالة أي كلني سلام وش تخل حد أنا جسوا أنت تعرف مرف نجزي أبير زيد لنجارات نجزي أبير سلزة عليو
حدش فطرات كم كاتوتس أتي أرجع سبنت أبعد عربي تسائل مخالف فليتك بحدش سبنت كتنبر عبزوسن كله جزء أبي يسرح مالتي زيتي مسألة تاوي نعد سلام سلام من بعد مسحواتنا حاتن زجبر عركي كمي أبي يسوع زمهرنا نجر انتر الله خوين أبتمهرتو أبونا أب سمايات تنبر لكم تسأليو إلنا كم تنحواتنا بدلهم نحد قلهم نعناهم بدلنا حد قلنا لكم تسأليو زي صلوت زي مسألة تاوي نوم عالم كتر يزلوا أب نحد حدو هزبي مس حدا منجستي مس هزبي عرق أخجبر كم زلوا أتي زحالفة بمولو عمتات قبائل باباسات إيرترا بمنفس قدوس تمريحهم زي صحافونا ملأختي داقيمنا خنستماقرو داقيمنا كننببو نايقزي أبير ملأختي سلازخونة ناتنا إنا كنحزمو أقزي أبير انتا يزب لنا زلو بمراحة بيت كريستيان جيرو أب عرق مصو سلام لرهقان سلام لقربان كبلن كلو باباساتنا انتاي مالتهم يوم حد عرقي انت دا أجيرنا أب هاجر سلام يسفن حبرة السفك أب سلام ينبر أتأبس الماز نبر هزبخ انتا يبرقلو برهان أملاخ يبرقلو صحي أملاخ يبرقلو دحنت أملاخ يبرقلو كل بتحواس بعللتا أب أبيات كريستياناتو ديو أب أبيات مساجدو خيدو نبزي أبيهرو يمسجن ندخاي يحجز بسلام ينبر هاجرو يهنس بومت أنك أجزي أبيهر زخبر له هاجر تباهيلو هاجر أجزي أبيهر تباهيلو تهاجر تيسوع أزيت مستير بيت كريستيان وتر جزي بمرحلة أب أسات جيرا أستنتينهم حاسيبهم تسلم صورنا هزمهم تسكيمهم سلازلو نزنا جرزي زحفو من اختات كابل سلك أنا أسات جميركا كساعة جواب أب أسات إيرترا ليك أنت بيت كريستيان هاجرنا زحفو بمول وكلام بما أنكلنا مال أختو نقول سلام سخون كريستوس سلام أب لبنان أب قرب أبتنان أب أبايتنان أب هاجرنان أب كله جعزنا بمولو مسرة ما أكلن كخون زعدم أيوه بخنيات كريستوس سلامو زمصو أم مسكلو سلامو زمصو أب تنسى أيوه ስለዚህ ዕለተ ትንሳኤልና ቀጽልና 50 ሰዓትን ገብሮ ዘለና አስተንትኖ እንታይተና አትምስጢሩ ተማሂርናሉ ክልብመሉ እዩ በዚ ክንሐስቦን ከነስተንትኖን የድሊ ንሕና ዝበደለና ከም ዝሓደግናለን በደልና ሓደገልና ክንሓድግ ዝግባአና ነገራት ብዙሕ ስለ ዘሎ ካብ ቂም በቀል ባእሲ ጽርፊ ሕሜታ ሓድሕድ ምውቃስ ኣብ ሚድያ መጽኻ ሓደ ህዝቢ ምስ ሓደ ህዝቢ ሓደ ዓሌት ምስ ሓደ ዓሌት زجبر بملؤزي فروس مخانب بوانجيل كرد علنا بخمو هاجر كهنس أي كأنني جبرت كفؤات زقط عمق زي أبي هري ناتنا سرح محرت ملمانن ما أنت سلام أب زجبر سعري بيت كريستيان قد ما جنبارت أوصلت بل بس بيت كريستيان حبيرنا خنوق عزل ما أنت سلام كنت سلنت راح يحلف النتنا ربحاية يقولون أبي على بس أي كام من لعن أبي على جبرت كفؤ من لعن جبرت كفؤ قصعنا توم اللوم زي أبي هر لنفس وكف كم جبر إزفادي إزبل قدس مصحف كلاتنا خا أب قدم من منبر فرد كريستوس بجبرنا خن قربينا أب أس زي أبي فقري كونن فتحوي لازم فتح سلاز فردنا نحنا أتي سمياوي فتحي كيف فردنا نفرحنا نمدراو فتحي أتجزي أبي يرزد اليوم ناي سلام أب السرت وانجيل كوينا ناي كريستوس إيدن أجرم كوينا نعلمنا لومي سلام كن وجلا نهزبنا كانت سنانوع سلام كركب كسلي كانت تبابعو كم زجب عنا يدلينا على تزيكون كابزي وصاي ميديا تطعم كان حدا حزبي مسكال حزبي نحدا عليت نبلكا نسلطان كتبل زغبر غويا بمولو اغزيابير ايقن علو ايو اغزيابير نحزبو اما حضر تبعلو خمصالي بمدب غزيو خمصالي ناتنا سرح مجمري حدا مخاني اغزيابير حدا غيرو زفطرنا سزخونه بخمسز امسل ديابلوساوي فلليات ناي قالات يخ ناي سنا حساب بمولو اوغيدنا نحزبنا سناي كنغبرلو نتوتر جزء زحزن نتوتر جزء زبكي نتأبس الماز زلوا برهان كبر قلوا زخل نفس وكف سب سلامو أو وشتو مسرق عقصلو طرح مخانو بيت كريستيان سلتمهر قالك زي أبي هرمون كوميلو سلزمهر مو جماري نائمنتنا دم دامينا نزخون كريستوس كا أمس قالوا سلامنا عخاتكم كم تأنا سلامي يذهبكم زلخون عالم ملؤون سلامكم كيدكم نقر أبسروا زبلنا ناي سلام أبسر تخنكون حجي تقوانو خينو يسمعني سلازي عنقص بصعنا تمهرتنا كريستوس انتا يا ماتيوس 5:9 زلو جبرت سلام بصعان وي عوتانيوم كمي دك እግዚአብሔር ተባሂሎም ክጽውዑ ማብ ታሪክ ንሰላም ዝሰርሑ ንሰላም ዝጽዕቱ ንሰላም ዝጽልዩ ንሰላም ዝምህለሉ ንሐቀኛ ሰላም ኣብ እግር ክርስቶስ መስቀልን ቅዱስ ቁርባን ዝምህለሉ ሰባት ብሙሉአቶም ይዝብል ዘሎ بصعان كبهاليوم كمي أسماتهم أم منجس السماء صحفي ورست منجس እግዚአብሔር كا كخونيهم يبل ما أنت سلام مسرح كاب كلهم سبات زعلمه ناي سلام طعم زينا سبكة وانجيل تنصير أي رأني
كمتو وانجيل زبسرلو ما أنت سلام كسرح كلها وانجيل مبساري سلام مسمن مس كله مس نفطرة سلام مس سب سلام مس ما نم سب سلام مس تفلطن زي تفلطن سلام أب هاجر كسلام كلهم جزءات حيلتات بوليتيكاويان حيلتاتهم كي ترفوا لومي كم هارلو زجبا نسي بس المات أمره بس المات أكايدا بودق فلسفنا زتك أما هاجرات أمس إكاف هايلن متكام لومي ودق سلزخنة نحد حبرة سبزد اليوم بسلام كنبر نسلام دسرح نسلام دسعت مريح الناس سلزخنة ما راح كلاتهم ناين السحاق جزيب أخيل مخانو أجزياب يركع هزبو بسلام كنبر كمتين إسرائيل وين أب جبسي هزبي قدفهم بناس أخم لخني مسواتك قربوا لي أنا أملاك مخاني فليت أم كسبوا لي قدفوا لي أي تحازوا لين هزبي زبلة أجزياب يرب بمدو جزيو وريدا له أنت دعيلو مودعتك خون سلزخل نزت تنكيقو هزب عالم فلاك كم هاجر ناز أمسلا هاجرات نزنا جرزك حسبالو يدلي عمل لا عالم زركب هزبنا نسلام كتسلي أجزياب يرك عرقنا أبحد حد زجبر نعك منفس بمسارات جباي باباسات إرتراز حبو من أختي نابزنا جرزي أبيلك حسب ما أنت سلام فتحي عرقي فوسي حد حداو كبري ناس النتوم أنت كحسب لازم حموش تناجرات أمير زغير حبرة تسب سلام كرسس هوش إذا نجسوا لتباهي لي سوا سلازي سلام كرسس هوش تناخنا نجسمه أراونا كموتوات وتسينا أملاخ زدل يزول بزحج وان نهاجرنا انتاي سلامي سلام مالتك مسجورة بتخا مسحوات كان حد كان مسدك عدخا بسلام من بعد نتابع دخلنا لله هاجر كا سريح كاتسعير كا أو من معبان دخاتات كامرأي ودقات كامرأي استشجروا مرأي استوصعوا مرأي استأسروا مرأي استشققوا مرأي بقول ملك عتاتهم استبدلوا مسنا أنت لا أخوينه إذا هاجر زي سلام كم زلوا مرة جاهزين أي تجبرن صنيحه حجيجن جزء أبير ملكته بالله إذا ملكت زخا ما نمسب كستوعل له زلوا مخانو كرد أنا الله سلام السلام كم سوءات كريستوس زولدي أبيت ولدو سلام أما سوءات كريستوس أما مسكن ناوينجيل سلام أب عندما أكل خوينو خاين بر إسحاق 53 حموشته نحنا سلام أنت نركب مقطعتي ناب ورده نحنا خا بسمبراتو حونا يبل إساياس نحنا سلام أنت نركب نفس وكفنا سلام أنت نركب مقطعتها زبله كله قبل علي ورده بتستقط قطن استغرفون كسام مسكال زموتن كا نحنا انتي رخبنا بسمبرات حونا سلام دحنت قسانت مسترهات رخبنا سلازي نتغزي ابير ذهبنا سلام كنعقبو زي مخال مالت انصار سلام مسرحن انصار غزي ابير مقامن سلازخونه نفس وكف حزبي املا علم فلا كان انت هاجرنا علت نصليو نز نغير زك حسبو ليدلي داغماي حزبي بخمس امسله كيوصع ياكل حزبي دمو بخنتو خيفسس تنسايته بسير ويو مدحاني اصناني ويو سدتو ياكل موتي ياكل مغرفتي ياكل كل اخيلو اب تحت غزي ابير مصينا املاكم انت كملخ نفس وكفسه نزناي سلام غزي ابير زهبو زلو صاوعيت حاسيبو نوشتو سلام غيرو مس غزا راسو تعريقو مس بصايو كعرق حدقت كغبر غزي ابير كا سلام خصنا اب قربا اب افدغ يزلو كبرام بخريستوس حواتين حتين اسك إساياس معرف 6:4 زول زلو خنرأيو 26:4 اب غزي ابير نزل عالم تأمنو غزي ابير املاح كان نزل عالم زدحن كوحي ايو لك مزمور 91 سامع يزي اب غزي ابير نزل عالم تأمنو بمتئممان نبرو كمي سلام زهبكم نسيو دحنا زهبكم نسيو مسترو زهبكم نسيو زمن زغيرلكم نسيو نبخياتكم زدرزلكم نسيو نموتكم ناب هيو زساغرو نسيو نصلماتاوي اكايدكم صلمات زخنت ملأت هاجركم ناب سلامن قسانتن زملس نسيو زبل زلا እግዚአብሔር አምላክ ንዘል ዓለም ዘድሕን ከውሒ እዩ ምስ እግዚአብሔር ዝራጸም ኩሉ ክወድቕ ምዃኑ ጥራሕና ክንፈልጥ ታሪክ ምሂሩና እዩ መጽሐፍቲ ዓለም ምሂሮምና እዩ ምስ እግዚአብሔር የለኻን ኢሎም ዝተስኡ ሓይልታት ብምልኣቶም ታሕቲ ጉድጓድ ዳኣነበሩ በድዕሊ ጉድጓድ ክነብሩ ይረአና ይመን ስለዚ ምጥንቃቕ ይድሊ መደነምታ ኣለዎ ኩሉ ነገር መደነምታ ኣለዎ እግዚአብሔር ከኣፍቲ መደነምታ ሰርሖ ክገብር ምስ መጽኻ ኣብ ቅድሚኡ ዝቐውም ሓይሊ የልቦ ስለዚ ኣጸቢቕና ከነስተንትኖ እዚ ናይ ትንሳኤ እዋናት يعدمنا الله من تنا استسقل يسوس بمسكال داغماي سلامن عرقانم بمتكالو نتصلي عمو وداتو يابصحوا عرق سلاستخله نتصلي عموغو 7 املاخن عموغو ديابلوسن 7
زنبرة ببلو كالكال من دق نجزي أبير نخيم لخو سلز صبره كريستوس عرقنا سلامنا نكوين سلز متى أتصبي أنا خنستفللو فللياتنا خنتصبب دحنا تنسأنا خنستماقر حزبنا ونجيل كبسرلو بسلام كنبر بقصانات كنبر وطيو كعتو حماماتو شجراتو بملؤو نام مسكال كريستوس كهب نزماتو ولدو نزماتو بيتسبو بملؤو نجزي أبير هيبو يا آخرنا بزت عارق أنا خبر كخيل إذا دمت زخوت كرتع كخيل منتي نفس وقت أجامو وشتن عوض أنزل كبزل حزبنا نزي بنقحات كحسبلون كردون من أختي كابتي كريستوس إيسوس كموت تنسأ إيولومي واناوي سلزخونه بعد سلام فرنا يفتحيا زي أبير برؤس فتحاو سلزخونه سلام فرنا يفتحيا إسياس 3:10 شوعته إذا حيلك على زي بالصفي حرائع تجميتو نايود سب كل مداياته ميزان زحلو كبر زهدن إيو سب كمت أنسب زجبهم إزاي ركب مزخلقه سب أو كبرون جرماون مزنكه سب أو محبراوي هوتون ناب حبراوي رب حزي علم مزخون أول كسبات مزخون سلام بحدا قاودي قال مالتي لازم ملكتات الله سلام كم يجرب حدا خمس ورد جرما ملكوت نايسب جرمان كبر نايسب كرجت إنكلا سب كم تزمت أنزجبه مركب خص إنكلا محبراوي فتح نفوقهم كلا محبراوي فتحنا حبر زنبرة أبرب حاول حدات خون كلا سلام بحدا قاعد يلا مالتي من سبعة مسألة كتتابقن أبتحلولون التصفح حالنا الجباب كأم معبال سلامة وحبر السمن مهنات نايول كسباتن هزبتاتن هاجراتن من أزلوا معبالين من رجعات كأندي أدلى يخوين زركب سلام ترى الله كل الله لذي هاجرات يخونا علامات يخونا بوليتيكاين حالتات يخونا والكسبات يخونو أبحد حبر السب سلام أملاح مسنجسة سب سلام كجبر مستردعه بسلام كنبر بايتا مستخفتلو اتخلو قرصاوي تكلاتا كايدو ناب سلام مسيو سلام نحبرتسب زكب نحبرتسب زفوس نحبرتسب زصنانع نحبرتسب كاني اب حدت امرت زمص سلازخونه نسلام زصعر زبله كله بقنعنان بحقنت اند امبر بمغب صاصن معمصاصن كغبر خم زيبلو قال املاح بعلو زبلنا زلي كلاي سلام فرفقريا زفقر اب سلام يزنبر اب سلام زلو اب فقر له معناتي حقኛ ነበር ሰላም ፍሊዝ በለ ንመደብ ፍቅርን ፍትሕን ዝተንከፍ ናይ ፍቅር ሰብ ፍትሓዊ ናይ ፍቅር ሰብ ሰላማዊ ሰብ እዩ ምክንያቱ ዕማም ፍትሒ ንዕንቅፍቲ ሰላም ምውጋጥ ጥራሕ ፍትሕን ምንታይ ዝነግስ ኣብ ሓደ ሃገር ኣብ ሓደ ህዝቢ ዕንቅፋታት ናይ ሰላም እንተ ደኣለው ኮይኖም ንዓታቶም ምእንቲ ከኣሊ ማለት እዩ ስለዚ ፍትሓዊ ዝኾነ ነገራት ክንገብር ካብቲ ፍትሒ ዝኾነ እግዚኣብሔር ክንመሃር ይደሊ ፍትሒ ግበሩ أبايتو قنع فردو تباهيل بنبيات استنجر أبولي كده نفسه كفنا له مزنجر زلي فتح خنجبر فتح زي مقبار مالت فتحوي أملاخ صباح نقول أتصع مسمته بخالي بموت كتسوع عكاي مالت سلز إجزابير نخيك أتصع محرتم أنت كقدم سب نزت رديوه كابتت الماتاويز خونه أكايدو وزيو تنسأ برهان سلزخونه تنسأ سلام سلزخونه تنسأ دحنة سلزخونه تنسأ كسانة سلزخونه تنسأ بسلام منبار سلزخونه نايفاسي كمستير دقاقيمو بمستنسان ناتي جزءات ناي ديابلوس وي جزءات سلماتاو نابرا اندقنا خين من اللسو لعلت انقاقي خنقبرن بسلامن بقسانة بعرق أحد حدن بس جزي أبي ربنا بجمري عرقي بس جزاء أسنا عرقي مسكال أوتكا أحواتنا حتنا عرقي خنقبر أب حدنت كلمة أجزي أبير نعنان فلاك أنا حجرنا زهوب زلوا واناوي مال أختي إيو سلام برساجن تكبر كوينا عمد فقرة في الفليا سلام جبراوي هوتي أتناي سلام قدناتات ويتناي سلام منجرتات كان تايب فقري أبوتاتنا تايبنو ونفقري تفلت أجري نتفكره تخدو نتفكره تحليلو نتفكره تموتلو نتفكره مسوعات تخونلو إذا كل تاريخ صبوز حالة تاريخ لو منتن كيدمسس أفقري نبرنا سب عالم مول ربيح هيوت انت هيتأكم نسبة الحساون أو قمت بمئتا بجزي أبير كالربح يسوس كرسوس أنا ملعت مخانو قولوا له خمزي كونه فتصم عملاق فتصم سب كينو أمس كالزاد حان الناس تبجونا المخانو فاسي كان بعرس للزلناو كتسئلنا نستنتنو سلزلنا أبتنا مسرنا تاونا يجزي أبير ملأختك نمتس لمون هاجرنا حزبنا بملو مرحتي منقستي يخونو ما نم تراسب يخون ناب تحققنا ناي سلام كمص وشط فتشو
ኣብ ዘመናቱ ዝገበሮ ሙሉእ ጌጋ ንስ ገዛእ ርእሱ ምስ ኣምላኹን ተዓሪቑ ሰናይ ንኽገብር ንህዝቢ ነቲ ድምፂ ህዝቢ ድምፂ እግዚኣብሔር ምዃኑ ተረዲኡ ብሰላም ክነብር እግዚኣብሔር በዚ ፋሲካ እዚ ንነፍሲ ወከፍና ዝህቦ መልእኽቲ እዩ ሰላም እምበኣር መዓልቲ መፅእ ነቲ ኣምላኽ ዝመደቦ ስርዓት ምትካል ማለት እዩ እግዚኣብሔር ዝመደቦ ስርዓት ኣላ ኣብ ሓደ ህዝቢ ብሰላም ምንባር ብፍቕሪ ምንባር ብሓድነት ምንባር ግርጭትን ግብረ ዓመፅን ምዕጋት ሰላም ከም መጠን ንቡር ነገር ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ኣዕሚቑ ሰራውር ምእንቲ ክሰድድ ምፅዓር ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ክትኣት ኣለዋ እዛ ሰላም ክርስቶስ ሰራውራ ክትተክል ኣለዋ ሰብ ምእንቲ ክዕረ ብፍልስፍና ኣይዕረን እዩ ሰብ ብፖለቲካዊ ሓይልታት ኣይዕረን እዩ ብኻልእን ካልእን ዓሎቕ ኣይዕረን እዩ ሰላም ውሽጠይ ምስ ኣተወ ግን ሰላም ክሓስብ ካብ ንስልጣን ንህዝቢ ከገልግል ካብ ምግባት ንኻልኦት መስዋዕቲ ክኸውን ዝብል ኣብ ውሽጥና ስለተማዕብሎ ኣብ ዓለምን ኣብ እግዚኣብሔርን ክብሪ ዝህበና ናይ ኣገልግሎት መንፈስ ናይ ሰላም መንፈስ ናይ ሓድነት መንፈስ ንህዝቢ ዝሓሊ መንፈስ እንተዳ ኣሊና ኮይኑ ነዚ ነገር እዚ ኣጥቢቕና ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ዝርከቡ ኩሉ ህዝብና ነፂሩ ክርድኦ ዝግብኦ እዩ ሰላም ዘይምህላው ኩሉ ይጎደሎ ኣብዚ ምድሪ እዚ እግዚኣብሔር ብሰላም ክንነብር ክሳብ ዝዓደመና ክሳብታ ዕለተ ሞትና እግዚኣብሔር ዝፅውዓና እንተወሓደ ብሰላም ክንነብር ክንክእል ንፍቃድ እግዚኣብሔር ኣምላኽና ዝፍፀመሉ ናይ ክርስትና ናይ ምስልምናን ሃገር ስለ ዝኾነ ክልቲኡ ምስልምናን ክርስትናን ካ ንእግዚኣብሔር ኣምላኹ ዝኣመን ህዝቢ ናይ ጥንቲ እምነት ዘለዎ ህዝቢ ስለ ዝኾነ ኣብ እግዚኣብሔር ተመሊሱ ምስ እግዚኣብሔር ሓድነት ክሰርሕ ኩሎም ፖለቲከኛዊ ሓይልታት ከኣኒ ንእግዚኣብሔር ፍርሓት ክገብሩ እግዚአብሔር ንሃገር እንተ ዘይሐልዋ ሓለውት ንኸንቱ ይተጉ ከም ዝተባህለ እግዚአብሔር ዝሐልዋን እግዚአብሔር ዝባረኻ ሃገርን ሃገር ቅድስ ተባሂላ ትጽዋዕ ስለ ዝኾነት ነዛ ሃገር ቅድስ ዝኾነት ሃገር እዚኣ ኤሪትሮስ ወብሓቂ ኣብ ቀይሕ ባሕር ዝበቁል ቀያሕቲ ዕንበባ ናይ ደም መስዋዕቲ ዘለዋ ሃገር ብመስዋዕቲ ዝመፀት ሃገር ስለ ዝኾነት እግዚአብሔር ሎሚ ብሰላም ክንዕቅባ ህዝብና ብሰላም ክንብር ካብ ኩሉ ዘይጠቅም ነገራት ወፂና ሓድሽ ህይወት ክንነብር ነዚ ነገር እዚ እግዚአብሔር ይዕድመና ኣሎ ክቡራን ብክርስቶስ ሕዋተይን ሓተይን ሓቀኛ ናይ ሰላም ባህልን ህንፀትን ክምዕብል እምበኣር ኣብ መላእ ኣህጉራዊ ማሕበረሰብ እዚ ሰላም እዚ ክሰፍን ናይ ነፍሲ ወከፍ ስራሕ እዩ ስለዚ መጀመርያ ምስ እግዚአብሔር ኣምላኽና ብጸሎትን ምህለላን ክንቀርብ ወእግዚአብሔር ኣምላኽ ተማህለለና ስምዓና ይኣኽለና ይቕረበለና ወዳእየን መከረና ዘመን ጽድቅን ሰላምን ምስጋናን ጎይታ ፍጠረልና ኢልና ተደፊእና ናብ እግዚአብሔር ኣብ ዘመነ ትንሣኤ ዝኽንልሙን እንተዳኺልና እግዚአብሔር ሰላም ክገብር ድሮ ኣብ ኣፍ ደገ ኣሎ ከም ውፅኢት ሰላም ብመለኮታዊ ሰረት ኣብ ሰብኣዊ ማሕበር ካብ ዝተሰርዐ መደባት ፍረ እሞ ናይ ወዲ ሰብ ድሕንነት ውሕስነትን ተዘይረኺቡ ህዝቡን ናፃን ምትእምማንን ብዘለዎ ኣገባብ ኣብቲ ሃብቲ ኣእምሮን ዓቕምን ክእለትን ዘፍርዩ ክሳተፉ እንተዘይክኢሉ ሰላም ኣብዚ ምድሪ እዚ ክብፅሕ ኣይከኣልን እዩ ስለዚ ሰላም ናይ ኩሉ ሰብ ተሳትፎ እዩ ንሰላም ምፅዓት ንሰላም ምስራሕ ንሰላም ምምናይ ንሰላም ምስባኽ ምእንቲ ሰላም እውን ኩሉ ዓቕምኻ ክእለትካ ገንዘብካ ኣእምሮኻ ምእንቲ ሰላም ዘናዲ ሰላም ሃንቀ ዝሮ እግዚአብሔር ኣምላኽና ሰላም ሃበና ኢሉ ንዝልምን ህዝቢ ኣፍ ኮይንካ ድምፂ ኮይንካ ኣገልጋሊ ኮይንካ ምቕራብ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ኣብታ እግዚአብሔር ዘቐመጦ ሃገር ተልእኮ ከም ዘለዎ ክሓስብ ኣለዎ ስለ ዝኾነ ከዓ እግዚአብሔር እዚ ስዕብ ይብለና ኣሎ ኣብ ኢሳይያስ 54:10 ኣታ ሃገር ተዝረሕረሓልክ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣታ ሃገር ኤርትራ ተዝረሕረሓልክ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣኽራን እኳ እንተዘበሉ ኮረቢት ከዓ ነይ እንተበሉ ምሕረተይ ካባኺ ኣይክዝምብልን እዩ ኪዳን ሰላመይ ከዓ ነይ ኣይክብልን እዩ ሰላመይ ኣብ ሃገርኪ ኣብ ተባዕሊ ዝመደብኩኽን ዝፈጠርኩኽን ኤርትራ ክነግስ ይብል ኣሎ እግዚአብሔር እዚ ቃሉ ኢሳይያስ 54 ከይትኩም ራእዩ ክደግመልኩም ተቃላ እዚ ዝባርኸኒ ኣታ ሃገር ተዝረሕረሓልክ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣኽራን እኳ እንተዘበሉ ክዘብሉ ክእሉ እዮም ኣኽራን ባህርያዊ ጉዳይ ኣይኮነን እዚ ኮረቢት እውን ነይ እንተበሉ ምሕረተይ ካባኺ ኣይክዘብልን ምሕረተይ ክበክእ ማለት ሙሉእ ምሕረት ኪዳን ሰላመይ ከዓ ነይ ኣይክብልን እዩ ሰላመይ ኣብ ልዕሊኻ ከጽንዑ እየ ተሓቀኛ ሰላም ትናተይ ሰላም ትናይ ደበስ ሰላም እቲ ንብዓ ዝደርስ ሰላም እቲ ካባ ናይ ጸልማት ዝቕንጥጥ ሰላም ኪዳነይ ይኣትወል ከለኹ ዝበላ እዛ ጥቕሲ እዚኣ ሎሚ ኣነ እውን ከም ካህን ከም ናይ እግዚአብሔር ልኡኽ መጠን ንሃገረይ ዝህባ ዘለኹ እያ
سلام محرتن እግዚአብሔር ኣብ ሃገሬ ነይ ነይ አይብልንዩ እግዚአብሔር ንሃገሬ محرት ክገብር እዩ እግዚአብሔር ንሃገሬ ካ እወ ኪዳን ከአትወላ እዩ ሎሚ በዓለ ኪዳን محرት እዩ በዓለ ግዝነ ማርያም ድንግል ወላዲት አምላኽና ነብዕለሉ እዩ ክንጽል ኮለና እንታና ወለገጽ እኪት ማሃለሉ ኩሎም ብኡላነ ምድር أحزاب عالم أكثر من 5 يوم كمهل اليوم ناود سلام كتمالد الله سلام كمتي أدم مس كريستوس أدم مس جزي أبير كعلا ناي سلام مسألة كوينكي كاب كرسخي مدحاني زفرخي أما كيدان أما نقول سماي مدرن زأتخي لمون نزها جرزيا كيدان كتأت ولا كمتنا كيدا نايك أدم كيدان كتأت ولا إلنا زت سألنا يوم صلوت بومت أنكن حاسبو زقبعنا نجارات سلزلو أيو كاتسيلون سلام كبهال كله عملاق قبل الحزبو نايزف سوسو بركة فريات بعدم دام حسابين السيو سلام كبهال كله عملاق قبل الحزبو زف سوسو وين بركة فرياتو أيو زي أبينا حد حزبو خشلمو أنت تدعدليو بسلام يزشلمو كبار خون تدعدي بسلام يزبارخو كيدان كاتولو أنت تدعخوني بسلام يخيدان زاتولو محرت كبوخا كيدانو يصنع له كريستوس كا امسكل مويت استنسى نملع عالم سلام كهب ايو مسجزا رأسن مسبون زعرقنا دمو زفسسلنا بدمو زعدقلنا اغزيابير ابو شمو سلام مخانو شمو محرت مخانو شمو هو حدقت حطيات مخانو شمو كله غويتا مخانو زرن صرلنا سلازخونه بزي تردينا خنصعبو ينغرنا له اغزيابير بمحرت يطمتكا سلامو خاي هاب كازبل صلوت الله ابز هلق 6:26 لو مخا از صلوت زي اب كنافرنا خخون اغزيابير يمحركا سلامو خاي هابكا نابلنا نبزحات سبات نزقال زي كنبوم اغزيابير محرتو يمحرانا هاجرنا سلامو خاي هابنا نابلنا كنصلي كم زلنا يزرد سلام مبزح زرئن عليتن طعمن سلامن رهوان برختن فرحي زي بلو عميق تحوغا زسفنلو كبري زفر ابلوايان كلته 26 كمون مثالي 10 سلام انتايل ولو مبزح زرقنا عليتن دح سلام الله خوينو سب تكأنا ولده بسلام انقسانتنا نبري يقصل مالتي طعم سلام يستمقر رهوان بركه انت حاجرتي ايمل فرح زي بلو بسلام بقسانتن بحقاو من قدن زم حدر حزبي يمص يبلو ابزلواويان 26 كمون مثالي 10 انبا افت مسيحاو سلام برأي بفولي اقباب كم زنصر سلام ناي حبرتسب علامه هيوت ايو سلام ناي حد حبرتسب ناي علامه هيوت ايو كل حزبታት ድማ እንታይ ሊጽሊ ናብ ቤት እግዚአብሔር ንኺድሞ እግዚአብሔር ባዕሉ ክምህረና እዩ ክብል እዩ ኣብ ኢሳይያስ 2:5 ናብ ቤት እግዚአብሔር ንደይብ ናብ መቅደስ አምላኽና ንኺድሞ ኣብቲ እግዚአብሔር ዝርከበሉ ቦታ ንኺድሞ እሱ ባዕሉ ክነግረና እንታይ ክንገብር ከም ዝግባአና ሎሙን ህዝብ እግዚአብሔር ኩሉ ካብ ቤተ ክርስቲያን ሃዲሙ ዘሎ ካብ እምነት ሃዲሙ ዘሎ እግዚአብሔር የለን ዝብል በኻል ፍልስፍና ተዋሓጢ ዘሎ ህዝቢ ብሙሉ ናብ ቤት እግዚአብሔር ይምጻእሞ እግዚአብሔር እንታይ ክገብር ከም ዝግባአና ተሃገረትያ ንመጻ እንታይ ክንገብር ከም ዝግባአና በኸመይ ክንነብር ከም ዝግባአና በኸመይ ህዝብና ከነጸናናዕ ከም ዝግባአና በኸመይ ናይ ሰላማዊ ዘመን ከነስተማቀር ከም ዝግባአና ዝነግረና መን እዩ እቲ ኣብ ውሽጥ ቤተ ክርስቲያኑ ብነፍሱን ስጋኡን ደሙን መለኮቱን ቃሉን ዝርከብ ክርስቶስ ካሞዝ ዝተንሰ ንሱ ከነግረና እዩ ይዝቡ ደሞ ነዚ ሃንቀው ክብል ህዝብና ሎሚ ንዕድሞ ኣለኹ ንኹሉ ፍጥረት ዝሓቆፍ ሰላም ዝሰፈና ሓድሽ ዓለም በትመሲሓዊ እዋን ክመጽ ዝተተስፈው ከም ተሰማዕናዮ ኣብ ኢሳይያስ 11:6 ንኹሉ ዓለም ዝሓቆፍ ሰላም ብመን ይድመጽ ኢሎ በትመሲሕ ስለዚ ክርስቶስ ውን ሕጂ መጽ ተወሊዱ ኣድሕኑና ናብ ሰማይ ዓሪጉ እንደገና ግን ብኽብሪ ክመጽ እዩ እቲ ሰላም ተኻኸጽንዑ እዩ ነቶም ሰላም ዝጽልዩ ሰላም ዝምህለሉ ኸ እዚ ሰላም እዚ ክህቦም ምዃኑ ድሮ ብትንቢት ተረጋገጸ ስለዝኾነ እዚ ኸ ዘመነ ትንሳኤን ዳግማይ ምጽኣትን ጎይታ ባዕሉ ዘረጋግጾ ሰላም ከም ዘሎ ካብ ልብ ነፍሲ ወከፍና ክእለ ዘይብሉ መሰረታዊ እግዚአብሔራዊ ሓቂ እዩ በዚ ድማ ኣሕዋተይን ሓተይን ሰላም ኣምላኽ ኣብ ልብ ሰብ ምዝኣቱ ተስፋና ወይ ተስፋታት ፈጣሪና ኣብ ህይወትና ክፍጸሚና ንርእዮ እግዚአብሔር ብሓቂ ሰላም ኣብ ውሽጥና ኣትዩ እግዚአብሔር ኣብ ውሽጥና ኣትዩ ሰላም ምስ ገዛእ ርእስና ጌርና ምስ እግዚአብሔር ኣምላኽና ሰላም ክንነብር ናይ ትንሳኤ በረከት ዝኾነ መልእኽቲ ተረዲእና ካብ ሓጢያትና ተመሊስና ኣርጊ ሰብነትና ቀንጢጥና ኣብ ቤት እግዚአብሔር መጺና ብእግዚአብሔር ክንምራሕ ኣብ ዝመረጽናሉ ትንቢት ኢሳይያስ ኣብ 29:21 ዝስዕብ ቃል ተስፋ ይህበልና እቲ ጨካን ደጊም ኣይክህሉን እቲ መላገጺ ጠፊዩ እሞ
እከይ ክገብሩ ቁልጭ ዝብሉ ኩላቶም ነቲ ጻድቕ ድማ ብኸንቱ ዘርሕቕዎ ክጸንቱ እዮም ከመይ ክርስቶስ ተዓዊቱ እዩ እዚ ትንቢት እዚ ሄሮዶስ ንክርስቶስ አሳዲድዎ ንግብፂ ካብ ግብፂ ክምለስ እንከሎ ሄሮዶስ ሓሲኹ ከም ዝሞተ ኢና ንፈልጥ ከምኡውን ክሳብ ለይቲ ሎሚ ንክርስቶስ ዘሳድዱ ሰባት ብምልኣቶም እወ ወይ ነቲ ጻድቕ ናይ እግዚኣብሔር ጻድቕ ዘጽነትዎ ኩላቶም ኣብ ትሕቲ ጉድጓድ ከኣቱ ዝገበርዎ ንክርስቶስ ኩላቶም ሞይቶም ጸኒቶም ክርስቶስ ግን ካብ ሞት ተንሥኡ ስለ ዝተዓወተ ሕያው ኮይኑ ይነብር ሕያው ኢኻ ንስኻ ሞይትካ ኣይተረፍካን ኢልና ንዝምረሉ ምክንያት በዚ ስለ ዝኾነ ኣሕዋተይን ናይ ሰላም ነገር ዳዳ ተረዲእና እግዚኣብሔር ንዕኡ ንህዝቡን ብጭካኔ ዝነብሩ ሰልታት ኩሎም መደነምታ ከም ዝገብረሉ ንሱ ከም ዘይመውት ንሱ ንዕኡ ድስዕር ሓይሊ ከም ዘይልቦ ነጊሱ ምዃኑ ከቢር ምዃኑ ናይ ሰላም መሰረት ስለ ዝኾነ ሎሚ ከምቲ ኣብ ርእስተይ ክጅምር ከለኹ ዝበልክዎ ትንሳኤ ክርስቶስ ንሰብ ዘምጾ ነባሪ ሰላም እቲ ኣብ መስቀሉ ሞይቱ ዝሃበና እሞ ገብረ ሰላም በመስቀሉ ወትንሳኤሁ ኣግሃደ ዝበልናዮ በመስቀሉ ሰላም ገይሩ እሞ ለመውን ንሃገርናን ንጎረባብትናን ንመላእ ዓለምናን ሰላሙን ምሕረቱን ከጽንዓልና ብፍላይ ከን ህዝብና ሰላም ጸሚኡና ዓመታት ኣብ ብኽያትን ሓዘንን መከራን ዝርከብ ህዝቢ እግዚኣብሔር ከም ፍቓዱ ሰላም ዝመልኦ ዘመን ምትሕቁቃፍ ዝመልኦ ዘመን ሓድነት ዝመልኦ ዘመን ከምጻልና ቅዱስ ፍቓዱ ይኹነልና ካህለይ ኩሉ እግዚኣብሔር ይባረኽኩም ሰላም ወሰናይ ኢየሱስ ክርስቶስ ይመስገን